ڈرگ ڈے ما گندے بلوچستان ءَ پرجوش وڑا منائینگ بوہگ ءَ انت، بلے بلوچستان ءَ اے زہر سر عام رسگ ءَ انت۔ ایشی ءِ گرودار یا منشیات ءِ عادی مردمانی واستہ پراپر ٹریٹمنٹ اور ری ہیب سینٹرز نیست انت۔ منشیات ءِ عادی مردمانی علاج ہمک کس کت نہ کنت۔ ایشی ءِ ہرچ و درچ باز انت۔ باید انت سرکار اے جیڑہ ءَ سنجیدگی ءَ چہ بزوریت۔ منشیات یک انچیں زہرے کہ ورنا دزی، ڈنگی، وت کشی و بازیں ردی راہ ءَ سر کنت۔ یک مھکمیں و صحت مندیں چاگردے واستہ المی کہ ڈرگ فری ماحول ودی کنگ بہ بیت و آیوکیں پدریچ ءَ اے زہر ءَ چہ رکھینگ بہ بیت۔ اے درگت ءَ لائن ءِ سرا مارا جوائن کتہ سوشل میڈیا ایکٹیوسٹ زباد انور ءَ، آئی ءِ گورا جست کنیں کہ سرکار ءِ چے ذمہ واری باں و آہاں اے درگت ءَ چے کار کتگ؟ جی زباد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، من ہمے گوشگ لوٹتن کہ ڈرگس کہ است انت، یک انچیں چیزے، انچیں ابیوزے کہ آئی واسطہ اگر ما نیسیسری اقدامات نہ زوراں تو اے درست سوسائٹی ءَ ختم کنت دیت۔ تو انفارچونیٹلی بلوچستان ءِ تہ ءَ حوالہ ءَ چہ ہچ خاص پیش رفت نیست انت، کارکردگی نیست انت، جبکہ پورا دنیا ءِ تہا ڈرگ ءِ حوالہ سخت کار بیگ انت اور اسپیشلی مئے وتی ملک ءِ تہا کہ است انت، ما مارچ ءِ مہینہ ما شتگ اتن پشاور ءَ، تو اودا کہ است انت، دوست فاؤنڈیشن جو کہ سی ایم ءِ مسز پروین اعظم ءِ انڈر کیت، آ ڈرگز ءِ حوالہ چودا ایک زبردست کار کنگ ءَ انت اور ریہیبلیٹیشن سینٹرز بنائینتگ انت، ہمودا کہ ڈرگ ابیوزرز ان فیسلیٹیٹ کنگ بیت، آیان کہ است انت ڈرگ فری کنگ بیت اور پشاور ءَ بھی ڈرگ فری نیشن بنائینگ ءِ واستہ سخت سے سخت اقدامات کنگ ءَ انت۔ اور نہ صرف اے، دوست فاؤنڈیشن والا باز زیادہ انٹرسٹڈ است انت، they took keen interest in, you know, helping Balochistan as well، کہ بلوچستان ءِ گونا مل کے کوئی کولیبوریٹو چیزیں طریقہ ءَ بکنن، ہما اس کہ بلوچستان ءِ بھی جو یوتھ انت، ہما کہ ڈرگ ایڈکٹ بوتا، آیان فیسلیٹیٹ بکنن۔ بٹ اے حوالہ کہ است انت، بلوچستان گورنمنٹ ہچ سیریسنس شو نہ کرت۔ آلدو وش ٹی وی باز مزنیں کارے کرت کہ اے یک برج بنگ ءِ کوشش کرت پشاور گورنمنٹ اینڈ بلوچستان گورنمنٹ درمیان ءَ، تاکہ اے کہ است انت کار خیر انجام دیگ بہ بیت، بٹ بلوچستان گورنمنٹ انگت تک ہچ انٹرسٹ شو نہ کرتا اور ڈرگ ءِ حوالہ اچ کوئی خاص ہچ ریہیبلیٹیشن سینٹرز یا ڈرگ کنٹرول ءِ ہچ طریقہ کار نیست انت بلوچستان ءِ تہا، آل اوور بلوچستان۔ باز باز منت وار آں تئی زباد بانک، مئے ہمراہ داری کنگا بوتا۔